Good morning, Junior 2. Sheet, connect, يلا بينا, open your sheet. Page 23 and 24, نشتغل فيهم النهارده, نكمل sheet unit 9. تمام؟ يلا. بيقولي بعد كده ايه؟ Read the passage and answer the questions. لازم اعمل ايه؟ لازم اقرا passage وتمتي كويس, you have to focus. طيب, يلا. At the farm, there are hens and a donkey. At the farm, there are hens and a donkey. There are fish and ducks in the water. The cows and sheep eat grass. There is a horse. The horse is very big. تمام؟ خلي بالك لازم تركز كويس جدا وانت بتقرا في الباسج. هقراها لك مرة تانية. At the farm, المزرعة, there are hens and a donkey. There are hens, يعني عندي دجاج كتير, and a donkey. بص بيقول لك ايه؟ A donkey means one donkey. تمام؟ طيب, there are fish and ducks. يا ترى فين؟ In the water. طيب, the cows and sheep eat grass. بياكلوا ايه cows and sheep? Grass. طيب, there is a horse, means one horse. The horse is very big. خلي بالك قال لك ال horse is very big. يلا بينا بقى نشوف ال exercise. Choose number one. The cows eat. يا ترى grass, eggs, meat. قبل ما اجاوب ارجع تاني في الباسج. أشوف الإجابة فين؟ The cows, رجعني كده. Oh, the cows, اللي هو the cows and sheep eat grass. يبقى underline grass, حط لي خط كده تحت grass. There, oh, the cows eat grass. برافو عليك, شايف؟ grass هي موجودة في الباسج عندك فوق, يبقى الإجابة على طول grass. طيب, number two. There are fish and or ducks or cows or hens in the water. شفت قريت انا للاخر. طب يلا بينا نرجع للباسج تاني. يا ترى فين؟ قال لي ايه in the water؟ قال لي oh there are fish and ducks in the water. انا لقيتها هي, يبقى underline ducks. Number three. The horse is big or small or tall. The horse is very big. أنا شايفاها في الباسج أهي. آخر لاين عندك بيقول لك the horse is very big. يبقى برافو, أرجع وأقول big. طيب, في أي كده مشكلة في الباسج عندنا؟ خلاص, بسيطة خالص وسهلة. نروح بقى عن look and complete, السؤال اللي وراه. Look and complete. بيقول لي إيه؟ أنا شايفة في words, عندي 4 words لازم أقراها كويس. Four, quack, space, gold. Four, quack, space, gold. Number one, a, space, gives us milk. Oh, والانيمال اللي قدامي ده ايه ده؟ Oh, the goat, فعلا. But a goat gives us milk. Goat هي اللي بتدينا الملك. بكده احنا اخترنا goat. يلا بقى جود باي لجود, طب لي عليها خلاص مش هختارها تاني. طيب, نمبر 2. Animals need. يا ترى animals need ايه؟ بتحتاج ايه الانيمالز؟ بصي كده قدامك, دي فعلا animals need space. فراغ او مكان فاضي كبير, يبقى اختار ايه؟ space. طب يبقى برضه برافو عليك, جود باي لسبيس خلاص, اكيد مش هختار space ولا جود تاني. تعالي لي بقى نمبر 3. The duck says. بتقول ايه؟ The duck says ايه؟ برافو, quack. The duck says quack. Quack, يبقى اختار quack. Number 4. There are space sheep. How many sheep عندك؟ There are 4 sheep. برافو, excellent. يبقى اختار 4 and this is the last question. احنا كده خلصنا, we are finished, look and complete. Next is write a sentence. يلا كده بقى معايا, قولي بقى كده picture اللي قدامي دي ايه؟ فعلا the milk,
Qatar family sentence. The name Rob Baul. There is milk. Excellent. طيب إيه كمان؟ فكر لي كده في واحدة تانية. Rob cow or a cow gives us milk. Rob علي. A cow gives us milk. إيه كمان؟ تمام. I drink milk. Rob, well done. ها؟ إيه كمان؟ في كذا sentence ممكن تقولها عادي. I have milk. ماشي برافو الله ينور. يبقى اكتب الفور سنتنسز اللي احنا قلنا نقولهم كده يلا مع بعض. طيب turn the page اللي في الصفحة كده يلا to page 24 يلا نكمل سؤال بتاع right sentence. طيب انا قدامي هنا ايه؟ sheep. برافو عليك. طيب how many sheep؟ two sheep. طب تعرف تعملي sentence عليها؟ تمام. they are two sheep. Excellent. طب كمان واحدة. The sheep gives us wool and meat. تمام. ايه كمان؟ I love sheep. انا كنت عارفة انت هتقول كده. I love sheep. تمام. ايه كمان؟ I have sheep او I eat the meat او I eat sheep. ماشي برافو عليك. تعالى بقى نكتب. قولي كده بقى كتبت ايه تاني؟ تمام. They are two sheep. The sheep gives us wool. I have sheep. The sheep eat grass. وفي حاجات تانية كتير صح واللي انت قلتها برضه صح. I love sheep. كل ده صح. تمام بس احنا عايزين فور بس. برضه الشيب بتاكل grass. طب يلا بقى مع بعض. Punky to eat. سؤال وراه. يلا مع بعض بقى Punky to eat. لما يقول لي بانكي تويت اما يقول لي بانكي تويت اول حاجه تبقى كابيتال. نمبر 1 بيقول لك اتس ان ايرو. الاي هنا تبقى ايه؟ كابيتال. اتس مش واخد بالك؟ الابوستروف مش موجوده. يبقى يلا معايا كده الابوستروف اكتبها فوق ابوستروف اس. يبقى الاي كابيتال معنى الابوستروف اس. طب وايه رايك السنتنس اللي قدامك دي احط لها ايه في الاخر؟ اكيد ايه؟ فول ستوب. برافو مش question mark. تمام يبقى الاي والابوستروف والفول ستوب. نمبر 2 there are goats. ها التي تبقى capital. تمام there are مش واخد بالك الار هنا الابوستروف برضو. تمام الابوستروف بتاعت الار. طب there are goats احط في الاخر ايه؟ تمام فول ستوب. نمبر 3 How many animals are there? My. تمام. How many? H تبقى إيه؟ Capital. برافو عليك. How many animals are there? My. My the name. اسم. أعمل الإم إيه؟ Capital. Well done. والآخر أحط question mark. برافو عليك. ليه أحط question mark عشان بادئ؟ بهاو ذا question. يبقى في الآخر برضو إيه؟ question mark. كده خلاص احنا we are finished unit 9. خلصنا الشيت بتاع unit 9 كله. Well done. See you ان شاء الله next week. Bye.